Ranipur, reporter Madad Ali Solangi, Ranipur barrister team Ranipur جي صدر ساجد علي ڪربلائي جي سڏ تي اڄ راڻيپور ۾ بريسٽر ٽيم پاران اهم گڏجاڻي ٿي گذري. هن گڏجاڻي بريسٽر ٽيم جي مرڪزي اڳواڻ عارف خاڪي، بريسٽر ٽيم ضلعي خيرپور ميرس جي information secretary Ayaz Ali Mallah, office secretary Hakim Ali Bhelar سميت بريسٽر ٽيم ضلعي خيرپور جي نوجوانن شرڪت ڪئي. بريسٽر ٽيم جي مرڪزي اڳواڻ عارف خاڪي ميڊيا سان ڳالهائيندي چيو ته بريسٽر ٽيم هميشه مظلوم، غريب ۽ مسڪين ماڻهن جو آواز بلند ڪيو ۽ انهن جا مسئلا حل ڪيا آهن. بريسٽر ٽيم راڻيپور جي صدر ساجد علي ڪربلائي ميڊيا سان ڳالهائيندي چيو ته بريسٽر ٽيم جي پليٽ فارم تان اسان راڻيپور جي عوام جا مسئلا حل ڪنداسين ۽ انشاء الله جلد بريسٽر ٽيم راڻيپور پاران عيسو لاکو قبرستان جي چوديواري ۽ روڊ ۽ صفائي لاء ترت قدم کڻي ان سان گڏ انشاء الله راڻيپور جي هر مسئلي تي اڳڀري رهندي. بريسٽر ٽيم راڻيپور گڏجاڻي ۾ اسد ناريجو، زيغم مغل، اياز سهتو، امتياز سرڪي، منور شيخ، ظفر خاصخيلي، اياز ملاح، حاڪم ڀيلار سميت بريسٽر ٽيم ضلعي خيرپور ميرس جي نوجوانن شرڪت ڪئي.